نسبت نہیں او دے کول کچھ بھی نہیں میں نہ کئی ایسے بندے ہون گے نمازاں بھی پڑھ دے ہون گے روزے بھی رکھ دے ہون گے حج بھی کر دے ہون گے زکاتاں بھی دے دے ہون گے جہنم وچ بھی جان دے ہون گے کئی ایسے بھی ہون گے جڑی نسل دے کتے ہون گے مگر نسبت ہوئے گی تے جنت وچ بھی جاندے ہون گے سبحان اللہ
بندے ہو کے جہنم وچ تے او کتا ہو کے جنت وچ مولا علی دا دلدل جنت وچ سرکار دی اونٹنی جنت وچ ان پترو پیچھے رکھ دینا اے وجہ ہے بندے ہو کے جہنم وچ کیوں جان گے او نسبت والے نہیں او کتا ہو کے جنت وچ میں زمرے وچ گل کر دینا حضرت امام جعفر صادق علیہ السلام بھی آخ لو ٹھیک ہے رضی اللہ تعالیٰ عنہ بھی آخ لو ٹھیک ہے آپ دی بارگاہ وچ ایک بندہ آیا کہ ہاتھ جوڑے آندا حضور انسان کتے تو پیڑا ہوندا ہے آپ نے فرمایا بالکل ٹھیک آ کہ یہ ہوندا ہے چپ کر گیا تھوڑی دیر گزری پھر آندا ہے حضور کیا انسان فرشتے تو آلہ ہوندا ہے آپ نے فرمایا ہوندا ہے آندا حضور سمجھ نہیں آئی کتے تو پیڑا بھی انسان ہے فرشتے تو آلہ بھی انسان ہے تے ذرا تھوڑی جی مہربانی کرو تے ذرا مینوں وضاحت فرما دیو آپ نے فرمایا اللہ نے کتے نو عقل نہیں دیتی صرف نفس دیتا ہے فرشتے نو اللہ نے عقل دیتی ہے نفس نہیں دیتا کتے کول ایک چیز ہے فرشتیاں کول بھی ایک چیز ہے فرشتیاں کول عقل ہے نفس نہیں انسان کول نفس ہے تے عقل بھی ہے توجہ ذرا جنی میں گل کر لگا ایک چیز فرشتیاں کول ہے ایک چیز کتے کول ہے انسان کول دونوں چیزاں نے او انسان عقل بھی رکھدا ہے تے نفس بھی ہے فرشتیاں کول عقل ہے نفس نہیں کتے کول عقل نہیں نفس ہے آپ نے فرمایا جڑا انسان عقل رکھ دیا ہویا نفس دے قابو آ جائے او کتے تو پیڑا ہو جاندا ہے جڑا نفس نو قابو کر لے فرشتے تو اعلی ہو جاندا ہے فرشتے تو اللہ او انسان ہے جڑا اپنی نفس نو قابو کر لے تے جڑا انسان بغیر نسبت تو اندر نہ صحبت سالے ترا سالے کنت صحبت تالے ترا تالے کنت جے چنگیاں دی نسبت ہے تے چنگا ہے جے مندیاں دی نسبت ہے تے پھر دنیا وی نہ پیڑے نال یاد کرے گی جی اچھی نسبت لے کے جا بھائی جن تسی بندے بیٹھے ہو مینو یہ دسو تواڈے گھر ہن تک کوئی بابے خادم ورا نے کوئی پیپا گھیو دا کلیا ہوئے بولو تو صحیح نا جی جڑے چپ بیٹھے تواڈے لاؤندا رہیا ہے بول کے جواب تے دیو نا کرما لیو یا کوئی بوری کنک دی کلی ہوئے نہیں اسی پیار کیوں کرنے ہاں وہ پیار کرن دا کوئی نہ کوئی مقصد ہے نا بھائی کوئی نہ کوئی مقصد ہے نا پیار کرن دا نہ سانو دانے دیندے نے نہ سانو پیپے گھیو دے دیندے نے نہ سانو کوئی پیسے دیندے نے پھر بھی اسی کیوں او دی وجہ ہے وے انہاں دی نسبت رسول اللہ نال ہو گئی ہے اللہ ساڈے دلاں وچ محبت پائی ہے انہاں میرے واسطے ہر شے لٹائی ہے تسی انہاں نال پیار بھی کرنی ہے انہاں دی محبت بھی نال انہاں نال کرنی رہنا ساڈے دلاں وچ میرے رب نے محبت پائی ہے اصحاب کاف دی گل شروع کرنا میں گل شریف میں کیتی میں گل اپنے موضوع تے انشاءاللہ رواں گا مینوں کیونکہ موضوع دیتا گیا شان اولیاء میں انشاءاللہ شان اولیاء تے بیان کرنا ہے تے ماشاءاللہ میرے گوانڈ حضرت کیلیاں والا شریف چن پیر سرکار دے بھی اتے نوکر بیٹھے نے اللہ سلامت رکھے اللہ انہاں دا سایہ تے دیر سلامت قائم دائم رکھے توجہ ہن ویکھو اصحاب کاف ہجرت کر کے جا رہے نے قران پاک جو واقعہ لکھیا ہے گل میں کیتی ہے نمازاں پڑھ کے کئی بندے جنت میں جاندے ہون گے تے کئی کتے ہو کے جنت تے جان گے ہن او جڑا نا چھیڑو جانور چران والا ڈنگر چران والا یا ایک کتاب اندر لکھیا کہ توبی اونے ویکھیا کہ صاحب کاف جا رہے نے اونے آکھیا حضور مینوں وی نال لے چلو تے جتھے اللہ دے ولیاں نہیں رہنا اوتھے میں رہ کے کی کرنا ہے تے آپ نے فرمایا چل بھئی جے تیری اتنی محبت تے چل ساڈے نال تو وی ٹر چل او تے کول سی کتا تے کتے نے آکھیا حضور جے تساں جانا ہے تے میں وی تواڈے نال ہی جانا ہے اصحاب کاف آکھن لگے بھئی کتے دی ماں پلیت کتے دا ابا پلیت کتے دی نسل پلیت کتے دی آل پلیت کتے
کسی دی امیری نہیں ویندا کتا کسی دی غریبی نہیں ویندا کتا کسی دی وزارت نہیں ویندا کتا کسی دا بچپن نہیں ویندا کتا کسی دی جوانی نہیں ویندا کتا کسی دا بڑھاپا نہیں ویندا اے دا کام ہے بھونگنا تے جدوں مرضی بھونگ جاندا اے دی گل ہی کوئی نہیں اے جدوں مرضی بھونگدا اے اصحاب کہف جدوں اینی گل کیتی نا اسی تے بادشاہ ظالم ہیں وقت دا حکمران ظالم ہیں اسی تے تاں تجارت کر کے ہجرت کر کے جا رہے ہاں تے جے کر اے بھونگیا تے لوکاں نوں پتہ لگ جانا ہے کہ اصحاب کہف تے چھپے نے کتا بول کے کہہ لگا ضرور میں کتا ضرور ہاں میں بھونکنا بھی ضرور ہاں مگر ولیاں نوں بھونکن والا نہیں ولیاں نال پیار کرن والا کتا ہاں میں ولیاں نوں بھونکن والا نہیں ولیاں نال پیار کرن والا کتا ہاں جدوں اینی گل کیتی نا کتے نے تے اگوں اللہ خلاق کائنات نوں کتے دی ادا بڑی چنگی لگی میرے رب نے فرمایا کہ جتھے بڑے بڑے متقی بڑے بڑے پرہیزگار بڑے بڑے شیخ القرآن بڑے بڑے شیخ الحدیث جنت دے جاندے ہون گے نا اصحاب کہف نال پیار کرن والا کتا بھی جنت وچ جاندا ہوے گا ہن ایک گل میں تہاڈے کول پوچھنا کتے نے کوئی نمازاں پڑھیاں سن بولو تو صحیح نا ہوں یہ مطلب یہ نہیں سویرے مسیح جندرا مار رہے ہوئے آخو مول بھی آ کے گل یہ نہیں گل میری دھیان نہ سن کے میں گل اگے کرا گا ضرور کتے نے نماز ایک نہیں پڑھی تو جنت کتے نے روزہ ایک نہیں رکھیا تو جنت اے مسجد کی دیوار کے اتنے لینٹر کھڑا ہے جی تھلے بنیاد ہی نہ ہوئے تو اتنے لینٹر ہوتا ہے بول کے جواب دیو نا ذرا جی تھلے بنیاد چنگی نہ ہوئے تو اتنے لینڈر کھلوندا وہ ساڈے اتنے ایک بندہ سی تو انہیں مبارک دیتی گاڈر لے آندے نا کندھا بنا کے آندا مبارک ہوئے تھام ود گیا تھوڑا وہ یہ نہیں پتا چاہیے انہیں کندھا ایندا دی بنا دیتی ہیں تو جی کندھا ڈنگیاں ہون تو اتنے لینڈر بھی کھلوندا نہیں تھلے بنیاد بنا عشق مصطفیٰ دی پھر اتنے تیری نماز بھی پوری ہوئے گی پھر تیرا روزہ بھی قبول حج بھی قبول زکات بھی قبول جے تھلے بنیاد ہی تیری نسبت تو بغیر ہوئی نا تو اتنے لینٹر نہیں کھلو نا اتنے نماز روزہ نہیں کھلو نا جب جانے نا تیری نماز بھی قبول ہوئے تیرا حج بھی قبول ہوئے تیری زکات بھی قبول ہو پھر عشق مصطفیٰ کی شمع دل وچ روشن کرنی پینی ہے پھر سرکار نال نسبت جوڑنی پینی ہے سرکار دے نال پیار کرن والے ولیاں نال ناطا جوڑنا پینا ہے راتے گرامی توجہ جانا نسبت نسبت تیری چنگی ہے میں نہ ویکھو کفن چور ہو کے جنت چ کفن چور ہو کے جنت چ کی انہیں کیتا کی ہے نہ نماز جنازہ پڑھیا انہیں نہ انہیں کوئی حج کیتا نہ کوئی غلط کام نہ کوئی چنگا کام کیتا کہ سر ساری زندگی جڑا مردا سی کفن چوری کر کے ویچ چھڑدا سی ہن ایک بی بی سی جنہیں ساری زندگی قرآن پڑھیا تے قرآن پڑھایا ہو گئی مر تے غسل کرایا کفن پہنایا قبر چ دب کے تے او کھلوتا سی جنازہ کوئی نہیں سی پڑھدا پیا وچ کھلوتا سی میں دھیان رکھاں کہ کیویں دبدے نے تے کیویں میں کتنوں قبر کھول لی تے کیویں ہاتھ پانا ہے او اسے چکرے چ لگا پھردا رہیا جدوں رات پی گئی دنیا ستی کلا پیا جاگے تے جا کے ہاتھ پایا تے اگوں ہاتھ پھڑیا گیا آواز آئی لوکو او ویکھو جلدی جلدی دا کفن پیا لاندا جے او سجے ویکھیا بندہ کوئی نہیں کھبے ویکھیا بندہ کوئی نہیں اگا پچھا بندہ کوئی نہیں آندی کینوں ہے پئی انہیں آخیا تینوں پہ آنی آ بولو یار کیا بولو ذرا سبحان اللہ کہ میں تینوں پہ آنی ہاں وہ آتا میں تو ساری زندگی کفن چور کر کفن چوری کر کے زندگی میں کوئی اچھا عمل کیتا کوئی نہ ایڈی کوئی عبادت نہ ریاضت نہ کوئی انہیں کہ گل سن جنازہ پڑھی
ਮੈਂ ਤਾਂ ਰੱਬ ਦੀ ਬਾਰਗਾ ਵਿੱਚ ਦੁਆ ਕੀਤੀ ਸੀ ਅੱਲਾ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਮੇਰੇ ਜਨਾਜ਼ੇ ਨਾਲ ਰਲ ਜਾਏ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਉਹਨੂੰ ਜੰਨਤ ਅਤਾ ਕਰੀ ਉਹ ਆਂਦਾ ਮੈਂ ਤਾਂ ਜਨਾਜ਼ਾ ਵੀ ਨਹੀਂ ਪੜਿਆ ਬੀਬੀ ਆਂਦੀ ਚੱਲ ਜਨਾਜ਼ਾ ਨਹੀਂ ਪੜਿਆ ਵਿੱਚ ਖਲੋਤਾ ਸਾਂ ਆਂਦਾ ਹਾਂ ਵਿੱਚ ਤਾਂ ਮੈਂ ਖਲੋਤਾ ਸਾਂ ਨੀਅਤ ਜਨਾਜ਼ੇ ਦੀ ਨਹੀਂ ਸੀ ਉਂਝ ਹੀ ਖਲੋਤਾ ਸਾਂ ਧਿਆਨ ਕਫਨ ਨਾਲ ਸੀ ਬੀਬੀ ਅਰੀ ਆਖਣ ਲੱਗੇ ਜਿੱਥੇ ਇੰਨੇ ਬਖਸ਼ੀਤੇ ਖਲੋਤੇ ਸਨ ਨਾ ਵਿੱਚ ਰੱਬ ਤੇਰਾ ਵੀ ਬੇੜਾ ਪਾਰ ਕਰ ਛੱਡਿਆ ਸੀ ਚੰਗੇ ਆ ਚੰਗੇ ਸੂਟ ਦੇ ਪੈ ਵੀ ਤੁਹਾਨੂੰ ਪੈ ਗਏ ਨੇ ਕਿਉਂਕਿ ਫੁੱਲ ਨਾਲੋਂ ਲੈਣੇ ਕੋਈ ਨਹੀਂ ਆ ਨਿਸ਼ਾਨ ਲੈਂਦੇ ਕੋਈ ਨਹੀਂ ਹੁਣ ਫੁੱਲਾਂ ਦਾ ਟਾਈਮ ਨਹੀਂ ਹੁਣ ਦੂਜਾ ਟਾਈਮ ਹੈ ਤਵਜੋ ਆ ਹਾਂ ਨਹੀਂ ਨਹੀਂ ਠੀਕ ਹੈ ਅਸਲ ਨਾ ਫੁੱਲ ਹੈ ਜਿੱਥੇ ਨਿਸ਼ਾਨ ਲੱਗ ਜਾਂਦੇ ਨੇ ਨਾ ਇਹ ਫਿਰ ਦਾਗ ਲੈਂਦੇ ਕੋਈ ਨਹੀਂ ਆ ਆ ਫਿਰ ਇੱਕ ਵਾਰੀ ਫਰਮਾਓ ਜ਼ਰਾ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਬਈ ਗੱਲ ਇਹ ਵੇ ਦੋਸਤੋ ਬਜ਼ੁਰਗੋ ਗੱਲ ਮੈਂ ਕਰਦਾ ਪਿਆ ਨਿਸਬਤ ਦੀ ਜੇ ਨਿਸਬਤ ਹੈ ਤਾਂ ਸਾਰਾ ਕੁਝ ਦੁਨੀਆਂ 'ਚ ਵੀ ਇੱਜ਼ਤ ਹੈ ਕਬਰੇ 'ਚ ਵੀ ਇੱਜ਼ਤ ਹੈ ਮੈਦਾਨੇ ਮਾਸ਼ਰੇ 'ਚ ਵੀ ਇੱਜ਼ਤ ਹੈ ਜੇ ਨਿਸਬਤ ਚੰਗੀ ਨਹੀਂ ਤਾਂ ਦੁਨੀਆਂ ਵੀ ਬੇਕਾਰ ਹੈ ਕਬਰ ਵੀ ਬੇਕਾਰ ਹੈ ਮਜ਼ਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਉਦੋਂ ਹੀ ਆਉਂਦਾ ਜਦੋਂ ਕਿਸੇ ਦੇ ਹੋ ਜਾਈਏ ਜਦੋਂ ਕਿਸੇ ਦੇ ਨਾਲ ਨਿਸਬਤ ਜੋੜ ਲਵੀਏ ਹਾਲਾਂਕਿ ਅਸੀਂ ਵੇਖੋ ਅੱਗੇ ਮੇਰੇ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਪੀਰ ਤਰੀਕਤ ਰਾਬਰ ਸ਼ਰੀਅਤ ਪੀਰ ਅਨੀਸੁਰ ਰਹਿਮਾਨ ਤੁਫੈਲ ਅਲੀ ਮੁਹੰਮਦੀ ਸਾਹਿਬ ਆਪ ਬੜਾ ਸੋਹਣਾ ਸੋਹਣੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਕੇ ਸੁਣਾ ਕੇ ਗਏ ਨੇ ਮਕਸਦ ਉਹਨਾਂ ਦਾ ਇਹ ਹੀ ਸੀ ਕਿ ਚੰਗਿਆਂ ਦੇ ਨਾਲ ਲੱਗ ਜਾਓ ਮੈਨੂੰ ਕਿਉਂਕਿ ਸ਼ਾਨੇ ਉਲੀਆ ਦਿੱਤਾ ਗਿਆ ਮੌਜੂ ਹੁਣ ਮੈਂ ਦੱਸਣ ਲੱਗਾ ਕਿ ਚੰਗੇ ਇਸ ਵਕਤ 'ਚ ਕੌਣ ਨੇ ਕਿਹਨਾਂ ਦੇ ਨਾਲ ਲੱਗ ਜਾਈਏ ਜਿਹੜਾ ਇੱਕ ਵਾਰੀ ਬੰਦਾ ਸੱਚ ਬੋਲੇ ਉਹਦੇ ਨਾਲ ਨਹੀਂ ਲੱਗਣਾ ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਪਿਆ ਕਹਿੰਦਾ ਯਾ ਅਯੂ ਹੱਲਜ਼ੀਨ ਆਮਨੂ ਤਕੁੱਲਾਹ ਵਕੂਨੂ ਮਾ ਸਾਦਿਕੀਨ ਇਹ ਈਮਾਨ ਵਾਲਿਓ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਡਰੋ ਤਾਂ ਸੱਚਿਆਂ ਦੇ ਨਾਲ ਹੋ ਜਾਓ ਸੱਚਿਆਂ ਦੇ ਨਾਲ ਹੋ ਜਾਓ ਈਮਾਨ ਵਾਲਿਓ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਡਰੋ ਤੇ ਸੱਚਿਆਂ ਦੇ ਨਾਲ ਹੋ ਜਾਓ ਹੁਣ ਵੇਖੋ ਹਜ਼ਰਤ ਨਬੀ ਕਰੀਮ ਸੱਲੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਕੋਲ ਇੱਕ ਦਫ਼ਾ ਬੜਾ ਨਾ ਖਜੂਰਾਂ ਦਾ ਬੜਾ ਇਕੱਠ ਜੋੜ ਬੜੀਆਂ ਖਜੂਰਾਂ ਆਈਆਂ ਸਰਕਾਰ ਨੇ ਅਬੂ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਰਜ਼ੀਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੁ ਦੀ ਡਿਊਟੀ ਲਾਈ ਕਿ ਲੈ ਵੀ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਤੂੰ ਧਿਆਨ ਰੱਖਣਾ ਅਤੇ ਧਿਆਨ ਰੱਖੀ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਕਿਹਾ ਠੀਕ ਹੈ ਜ਼ੂਰ ਜੋ ਤੁਹਾਡਾ ਹੁਕਮ ਹੈ ਰੱਖਦੇ ਹਾਂ ਰਾਤ ਨੂੰ ਪਹਿਰਾ ਦਿੰਦਿਆਂ ਪਿਛਲੀ ਰਾਤ ਦਾ ਟਾਈਮ ਹੋਇਆ ਅਤੇ ਚੋਰ ਆਇਆ ਉਹਨੇ ਕੱਪੜਾ ਪਾਇਆ ਅਤੇ ਖਜੂਰਾਂ ਵਿੱਚ ਪਾਉਣ ਲੱਗਾ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਫੜ ਲਿਆ ਆਪਣੂੰ ਇਹ ਕੀ ਪਿਆ ਕਰਨਾ ਚੋਰੀ ਕਰਨਾ ਆਉਂਦਾ ਗੱਲ ਸੁਣੋ ਇੱਕ ਵਾਰੀ ਮੈਨੂੰ ਮਾਫ਼ੀ ਦੇ ਛੱਡੋ ਅੱਗੋਂ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਸਰਕਾਰ ਦੀ ਬਾਰਗਾਹ ਵੀ ਸਵੇਰੇ ਗਏ ਉਹਨਾਂ ਜਾ ਕੇ ਸਰਕਾਰ ਨੂੰ ਦੱਸਿਆ ਨਹੀਂ ਹਲੇ ਸਰਕਾਰ ਆਪ ਵੀ ਪੁੱਛਦੇ ਨੇ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਰਾਤ ਵਾਲੇ ਚੋਰ ਦਾ ਸੁਨਾ ਕੀ ਬਣਿਆ ਜੀ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਆਉਂਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਚੋਰ ਮਾਫ਼ੀਆਂ ਬੜੇ ਤਰਲੇ ਬੜੀਆਂ ਮਿੰਨਤਾਂ ਪਿਆ ਕਰਦਾ ਸੀ ਮੈਂ ਉਹਨੂੰ ਛੱਡ ਦਿੱਤਾ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜੇ ਰਾਤ ਨੂੰ ਖਿਆਲ ਰੱਖੀ ਉਹਨੇ ਫਿਰ ਆਉਣਾ ਹੀ ਅਬੂ ਹੁਰੈਰਾ ਦੂਸਰੀ ਰਾਤ ਚੜ ਗਈ ਦੂਸਰੀ ਰਾਤ ਚੜ ਗਈ ਇੱਥੇ ਮੀਆਂ ਮੁਹੰਮਦ ਬਖਸ਼ਾਰ ਖੜੀ ਰਹਿਮਤੁਲਾਹ ਤਾਲਾ ਅਲੈਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਰਾਤ ਪਵੇ
حضور ایک واری معافی دے چھڈو میں کو نہیں آوندا ابو ہریرہ نے معافی دے دتی اے جدوں سرکار دی بارگاہ وچ گئے نے میرے مصطفی نے آپ ہی پوچھیا ابو ہریرہ ذرا دس تے صحیح نا رات والے چور دا کی بنیا سرکار نے فرمایا ہے شیطان سی گل بڑی سونی کر گیا بولو تو صحیح نا یار یا اللہ یہ گل سچی پیا کرتا یہ لگ جائیے اللہ فرماندا نہیں یہ نہیں لگنا شیطان ہو کے سچ پیا بولدا شیطان ہو کے نہیں پانی نہیں میں پینا شیطان ہو کے تو گل سچی یا اللہ قرآن پیا کہندا کہ سچیاں دے نال ہو جاؤ شیطان نہ لگ جائے اللہ فرماندا نہیں یا اللہ پھر کدے نال لگیے اللہ فرماندا ہے انہاں دے نال لگو جنہاں دا عقیدہ سچا ہوئے سبحان اللہ اچھا فرماؤ ذرا سبحان اللہ میں حدیث شریف پڑھ کے تاں ہی گل کیتی ہے کہ کسے نو غلط فہمی نہ ہو جائے شیطان بھی سچ کدی کدی بول جاندا ہے شیطان بابا جی شیطان آندا ہے کہ تین واری آیت الکرسی پڑھو تے دنیا جاندا چور کدی نہ آوے گا تے یقین ایک گل ہو رہے اے نہیں کہ ایتل کرسی پڑھی ہوئے جنگل چو لنگ دے ہوئے تے ڈر دے بھی ہوئے نہیں یقین پکا رکھنا ہے یقین پکا ہونا چاہید ہے یقین کچا ہو گیا پھر توڑا یقین دے نہ رہا یقین پکا ہوئے سچیاں دے نال ہو جاؤ یا اللہ سچے کون اللہ فرماندا ہے سچے ہونے جنہ دا عقیدہ سچا ہے ہن میں ایتھے قرآن کریم دیاں ایک دو واہ واہ ساری آتا پڑھنی جی تو سبحان اللہ آخیا دے نہیں انج نہیں انج نہیں قرآن پاک دا قرآن کریم دا استقبال انج کرو کہ سرکار خوش ہو جان کہ میرے دیوانے میرے سینے اتنے نظر ہونے والی کتاب قرآن سن کے خوش ہو کے سبحان اللہ
حضرات گرامی توجہ چاہنا اللہ فرمانا سچیاں دے نال ہو جاؤ سچیاں دے ساتھی بن جاؤ سچیاں دے نال لگ جاؤ جنہاں دا عقیدہ سچا ہوے ہن میں رب دی بارگاہ وچ عرض کیتی یا اللہ ہن 70 تے 73 فرقے ہونے نے مدینے دے تاجدار نے فرمایا کہ میری امت دی 73 فرقے ہون گے ہن پہلا کہندا میں سچا دوجا جھوٹا ہن دوجا کہندا میں سچا میرے نال لگ جاؤ تیسرا جھوٹا ہن تیسرا کہندا میں سچا بکایا سارے جھوٹے اللہ خلاق کائنات نے فرمایا کسے مولوی دی نہ من کسے مفتی دی نہ من اللہ دا قران پڑھ اللہ خلاق کائنات نے فرمایا جدو کوئی بھی بندہ چاہے ہاتھ اُتے بننے یا تھلے بننے یا نہ بننے باویں نماز پڑھے جن بھی نماز پڑھنی ہے نماز دی کھڑیاں ہو کے پڑھنا سو الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا ایمان جمان ہویا اچھا بولو ذرا سبحان اللہ گج کے بولو سبحان اللہ ہن جن نے بھی نماز پڑھنی ہے فجر دی نماز پڑھے تا ظہر پڑھے تا عصر پڑھے تا مغرب دی نماز پڑھے تا عشاء دی نماز پڑھے تا نفل پڑھے تا سنت پڑھے تا جے فرض پڑھے تا او جن نے نماز پڑھنی ہے ہر بندہ نماز وچ کھلو کے منگدا ہے دعا یا اللہ صراط اے دل صراط المستقیم یا اللہ مینوں صراط مستقیم تے چلا یا اللہ مینوں سیدھے راہ تے چلا مولا اس راہ دے چلا مینوں اس راہ دے چلا جس راستے دے نام صراط مستقیم ہے مینوں اس راستے اُتے چلا ہن صراط مستقیم کیڑا ہے ایک بندہ کہندا میرے نال چل میں سیدھے راہ تے ہاں دوجا بم دھماکے کرن والا کہندا میرے نال چل میں صراط مستقیم تے ہاں ہن تیسری کمپنی بار اپنے آپ نوں مارن والی او آندی ہے میں صراط مستقیم تے میرے نال چلو ہن اللہ دی بارگاہ وچ عرض کیتی میرا مولا میں تیرے قرآن کو پوچھنا چاہنا صراط مستقیم کیڑا راستہ ہے اللہ فرمانا صراط الذین انعمت علیہم اس راستے اُتے چل جنہاں اُتے میرا انعام ہویا ہے یا اللہ انعام والے کیڑے لوگ نے اللہ خلاق کائنات نے فرمایا انعم اللہ نبيينا والصديقين والشهداء والصالحين قرآن جو بخانا ذمہ دار ہاں ہر بندہ نماز جو منگدہ ہے یا اللہ صراط مستقیم تے چلا اللہ فرماندہ ہے نال دعا بندہ منگدہ ہے اس راستے تے چلا جنہ تے تیرا انعام ہویا ہے انعام والے کہڑے لوگ نے اے قرآن پاک مسجد دی بارج دا دل کردا ہے میرے کول پوچھو میں وخان دا ذمہ دار ہاں انعام والے من النبیین و صدیقین و شہداء و صالحین 73 فرقے پھول لے کسے بھی چوں ایک نکلے گا دوجا کوئی نہیں سبحان اللہ تسی گھر جا کے سبحان اللہ آکھ لیا جی جیدے وچ ایک ہے دوجا کوئی نہیں دوجا ہے تریجا کوئی نہیں تریجا چوتھا کوئی نہیں کوئی علی علی کردا صحابہ دے خلاف سبحان اللہ کوئی صحابہ سے آپ منوکر سے آپ دا تے مولا علی اہل بیت دے خلاف کئی آندے نبی غیب نہیں جاندا نبی ساڈے ور گئی اے سرکار دے خلاف کوئی آندے نے ولی میں نہ سب تو وڈی دلیل سن لو نبیاں نو مننے جویں سنیارے کول جاوی نا سونا لے کے اونوں آکھے لو جی چیک کرواں ذرا سونا او پھڑ کے کسوٹی نہ لاندا نہیں اے کھوٹا ہے دوجا لایا کھوٹا ہے تیجا لایا کھوٹا پھر جڑا فٹ ہوندا نا آندا اے کھرا ہے ایک قرآن نے کسوٹی بیان کیتی ہے 73 فرقے تے مسلک تے مذہب رگڑ جیڑا پورا آوے سمجھی سچا ہے کوئی نبیاں دا گستاخ کوئی صدیقاں دا گستاخ کوئی شہیداں دا گستاخ کوئی اہل بیت دا گستاخ میں نہ ولیاں نو تو کوئی بھی نہیں مندا صرف مندا تے سنی مندا ہے مندا تے صرف سنی مندا نبیاں نو منو
خالی ویکھو ایک بندہ کہندا جی میں قران نو مننا انہاں کو بھائی انج نہیں مندا من او جو وچ لکھیا ہے سبحان اللہ بے شک قران نو مننا تاں جو وچ لکھیا او وی من بھائی صدیقا نو مندا میں جے تفصیل نال بیان کراں نا کہ صدیق اون نے اے جمع دے سیگے نے میں کہ ماڑا ماڑا ٹچ دے ہی جانا وا بس صدیقین جمع دا سیگا عربی وچ ایک نو واحد دو نو تسنیہ تین یا تین نالوں زیادہ نو جمع آکھیا جاندا اے جمع دا سیگا مشہور صادق بھی لگائے جان سب تو پہلے صدیق یار غار مصطفیٰ وفادار مصطفیٰ سیدنا ابا بکر صدیق رضی اللہ تعالیٰ نو دوسرے صدیق مشہور مشہور بھی لگائے جان صدیق باپ دی صدیقہ بیٹی تہاڈی میری ماں عائشہ صدیقہ تیسرا مشہور بھی لگایا جائے مشہور حضرت امام جعفر صادق ہن ویکھو کئی آل دے دشمن کئی اصحاب دے دشمن کئی نبی دی بیوی تے تہاڈی میری ماں دے دشمن اوئے سنی او جے جڑا نبیوں نو بھی مندا ہے صدیقاں نو بھی مندا ہے شہیداں نو بھی مندا ہے اللہ دے او ولیاں نو بھی مندا ہے میرا تے جنہاں عشق نمازاں ਅਸੀਂ ਸ਼ਹੀਦਾਂ ਨੂੰ ਵੀ ਮੰਨਣ ਵਾਲੇ ਅਸੀਂ ਵਲੀਆਂ ਨਾਲ ਵੀ ਪਿਆਰ ਕਰਨ ਵਾਲੇ ਸੁਨੀ ਬੇਨਮਾਜ਼ੀ ਹੋ ਸਕਦਾ ਸੁਨੀ ਰੋਜ਼ਿਆਂ ਵਿੱਚ ਕਮੀ ਕੁਤਾਈ ਕਰ ਸਕਦਾ ਸੁਨੀ ਸਖਾਵਤ ਦੀ ਕਮੀ ਕੁਤਾਈ ਕਰ ਸਕਦਾ ਸੁਨੀ ਜ਼ਕਾਤ ਜ਼ਕਾਤ ਦੇ ਮਾਮਲੇ ਦੇ ਅੰਦਰ ਕਮੀ ਕੁਤਾਈ ਕਰ ਸਕਦਾ ਵੇ ਉਹ ਸੁਣ ਲੋ نبی دا گستاخ ہو سکدا ہے سنی نہ صدیقاں دا گستاخ ہو سکدا ہے سنی نہ شہیداں دا گستاخ ہو سکدا ہے او سنی اوے جڑا اللہ دے ولیاں نال وی پیار کردا وے نبی دی ہر سنت وی حیا کردا اللہ اکبر لبیک یا رسول اللہ لبیک ہاتھ چکے ہاتھ چکے جی ہاتھ ٹھیک نے بزرگوں کی خیر بکایا لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک تاجدار ختم نبوت توجہ ہے سلام پڑھیے کہ اگاں کریے کو دو چار گلاں اور اچھا ٹھیک ہے توجہ ہن ویکھو اللہ دے ولی نال بھی پیار کرنے ہاں صدیقہ نال بھی شہیداں نال بھی تے ہر نبی نال بھی ہر نبی نال بھی پیار کرنے ہاں او میں نہ یار ساڈی گل کیڑی محبت دی پوچھو او سرکار جڑی سبزی نوں پسند کر لینا سی اونوں وی بابا جی کدو شریف آنے ہاں اسی انہوں بھی کدو نہیں آتے وہ سنیا کی کہڑی محبت کی گل ہے سنی مدینے جان نہ مدینہ شریف جان تو اتنے اج گلیاں بہت نے کدھر مٹی دس پوے وہ مٹی فڑ کے بوجھ چ پا لینے اپنے بیگ چ پا لینے کیوں
آکو یہ مٹی عام مٹی نہیں سبحان اللہ انہوں بھی خاک شفا سمجھن لگ جانے ہیں سبحان اللہ مدینہ شریف دی میں نہ ساڈی گل منن دی کیڑی گل ہے او اسی تے پیراں دی آستانے تے جائیے کئی لوگ اوتھوں مٹیاں لے لے گھر لے اوندے نے برکت سبحان اللہ اسی تے ایڈے منن والے ہاں تے اینا بھی انیا نہیں ہونا چاہیے دا کئی ساڈے اوٹی اوٹے چ بیٹھ کے سفر کرن دا موقع ملیا تے اوتھے ایویں درخت جہا لگا تو سبز جی ٹاکیاں بجیاں تو کولو ٹیوٹا سلام علیکم جی میں کہ اتنے کی ہے آدھے نے کوئی پتہ نہیں وہ کھلار کے کہتے ہیں موقع میں آ تے پتہ تو کریے ہو سکتا کسی بزرگ کی قبر کوئی گل ہی کوئی نہیں ہوتی کوئی قبر ہی کوئی نہیں اینا بھی نانے ہو جاؤ کرو کہ ایویں ٹاکی بجی ہوے تو سلام کری جاؤ ہاں کم از کم تو منن تو پہلے یہ ویکیا کرو کہ یہ لائن مدینے جاتی ہے کہ نہیں یہ رابطہ نسبت سرکار نال ہے کہ نہیں ہے قیامت والے دہاڑے جدو آواز پوے کم از کم جہاں سارے اگے لاڑا ساڈا ہوے وہ تو فرشتے اگو ہی آ کرنا لے ہونا جی اگلا ہی گیا گواتا ہوا تو سانو تو نال لے کے ڈوبی کھلوتا پھر ہے ملک صاحب قیامت والے دہاڑے آواز نہیں پینی یو منا تلاؤ نہ امام اٹھو اپنے اپنے امام دے مگر امام کون نے پیر سبحان اللہ تو جی اگے پیر یک چشمے گول ہوا اسی تے پھر بالکل ہی ہو گئے تو جی اگے پیر ہویا سونا میں نہ دریا خان ڈیرا غازی خان تو اگے نو ربیع الاول یا دس ربیع الاول تے گیا واہ واہ سیکیورٹی انہیں بڑا انتظام تے سیکیورٹی دو بندے تے دو اگے سیکیورٹی تلاشی والے جڑے تھرمامیٹر انہوں دے کول جڑا لنگیا انج رگڑن چل بھائی لگا چل وہ میں گیا میرے نال ترا چار بندے بابا جی تو مینوں نہ ایک جڑا سانوں لے کے آیا نا آدھا بھرائیو میں کیوں تلاشی انہیں کہا تھوڑے کو نہیں لینی میں کیوں آدھے انہیں وہ اتنے سن تو کریئر سنا نہیں ہے میرے کو تلاشی نہ لئی میں گل جھٹکی تاں پہ کرنا گل وہ کراں گا ہور گلاں تہانوں بھول بھی گئی اے نہ بھولے گی میری گل یاد رکھا جی مثال دینا کوئی گناہ نہیں سرکار نے فرمایا لوگوں نو دین انج سکھاؤ جی آسانی نال سیکھ لین ٹھیک ہے نا ہوں میں تلاشی نہ لئی انہیں دوجے نو اوئے پرا ہو یار تلاشی نہ لمی جان دے دوسرے کو تیسرے سارے میں بارڈر کراس انہوں نے کر گیا میں گل ذہن چاہیے میں آخو یار میں پاکاں دا منن والا نوکر ہاں میں کوئی پیر نہیں میں کوئی نمازی نہیں میں کوئی حاجی نہیں میں کوئی غازی نہیں گناہ گار بد دا مال سیاہ کار انہوں دا ذکر پیا کرنا تے میرے کو تلاشی نہیں لئی اج سمجھ چاہیا کہ کیوں آندے نے پیر پانی پیو پن کے تے مرشد پڑھو چن کے کیوں والا قیامت والے دہاڑے جدو اگے کے پیر ہونا ہے پیچھے پیچھے ایسا ہونا ہے فرشتیا کہنا ہے بھائی انہاں کو تلاشی نہ لیا جے سبحان اللہ وہ تلاشی لین کا مطلب یہ کہ حساب کتاب نہ لیا جے وہ یہ بخشیتا ہے یہ سید ہے یہ نبی دی آل ہے جی کیوں اے جی نبی پاک دی آل ہے سید زیادہ ہے آل نبی ہے اولاد علی ہے فاطمہ دی اکھاں دی ٹھنڈک نے تو جدو اگے اگے پیر رہی ہوئے تو پیچھے پیچھے اساں بھی ہونا ہے اساں انج کمدیا ہونا ہے تو فرشتے کہنا اے ان نال دھیان کر جڑے کمدے پھردے نہیں دوجے فرشتے کہنا نہیں انہاں نوں بھی جان دے کیوں اے او دے نال نے میں گیا تو جڑے میرے نال سن کسی بندے کو تلاشی نہیں لئی کیوں بھائی آئے دے نال آئے نے تے قیامت والے دیہاڑے جے تے کلے کلے نو پی گئی نا آواز تے کم بڑا خراب ہونا ہے ہاں صحیح گل پہ کرنا نمازاں ساڈے کول کوئی نہیں روزے ساڈے کول کوئی نہیں حج ساڈے کول کوئی نہیں زکات ساڈے کول کوئی نہیں ساڈے کول تے اکو ہی گل ہے رحمت دا او دریا کم بن جا دائی میرا تے عدل کرے تا او تھر تھر کمبنے اچیا شانا والے اپنے موضوع نو اگے لے کے چلنا ہوں سمیٹن دی طرف کوشش کرنا چاہنا توجہ چاہنا ہوں ولی کامل کون ہے لا یک من الرجل عندنا حتی یعلم
بربكم أي استقراره في الجنة أو في النار أك سيد علي الخواص رحمة الله تعالى فرمانه لا يكون الشيخ شيخا حتى يعرف من قاف إلى قاف فقيل له ما كان وما قاف فقال فقال يطليه الله عز وجل على جميع ما في الكون کامل ہوندا ہے جڑا اپنے مریداں دی حرکات فی انتقال ہی نے مرنا کنجے فیلا سلاب وہ نطفہ ہوئے دنیا تے کدوں آیا ہے کی کردا رہیا ہے ائی استقرار رہو فل جنت او فی نار جنوں اپنی مرید دی اے خبر نہ نہ ہوے انے جنت جانا کہ جہنم جانا ہے وہ ولی کامل نہیں ہوندا لا یکون الشیخ شیخ نہ تعارف من قاف الى قاف فقیل له ما کان وما قاف جنوں قاف تو قاف تک دا علم نہ ہوے اسے شیخ کامل نہیں منتے کاف تو کاف تک دا حضور کی ہے کنوں ماندے نے کاف تو کاف تک دا علم آپ نے فرمایا الا جمیع ما فی الکونین جنوں اللہ دوواں جہاناں دی مخلوق دی خبر نہ دے چھڑے نا دوواں جہاناں دی خبر نہ ہوے او بھی شیخ کامل نہیں ہوندا شیخ کامل او ہوندا جڑا بیٹھا زمین نوں تے ہوے پوری کائنات وچ جے سامنے ہوے اگلی حشر دی منزلاں وچ جے سامنے ہوندیاں نے آئے لو ہوں آخری گلیں ایک دو کریے ہوں اللہ دا ولی جہاں نام ہے حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخارا شریف والے رحمت اللہ تعالی علیہ آپ ایک دن انہوں دے مرید سن کابل افغانستان دے ایک شہر کابل اتھے گئے ملن گلے ناستے تو دنیا بڑی کٹھی جویں اتھے پیر آئے نے طفیلی صاحب دے یا جڑے مننا لے ہو ہوں پیر آن تے بڑا پھر چاہ ہوندا ہے ہوں پیر ہی بیٹھے نے باہر ہی باہر گلی چونک ہے چی تو دنیا اگے بڑی کٹھی تو بڑی اگے کہے واسطے پوچھیا ایک بچی ہے چھوٹی یہودیاں دی کلمہ نہیں سو پڑھیا ہاتھ وچ ڈول پھڑیا چھوٹا جا دودھ لین کرو نکلیے تے راستے وچ اتنا ہجوم ویکھیا تے ویکھ کے تے بندیاں نوں پوچھ دیے جڑے لوگ اتھے اکٹھے سن نا آندے پا جی ایک گل دسو اینی دنیا کیوں اکٹھی ہوئی ہے ایک بول کے کہندا ہے جی پیر آئے نے کون آئے نے بولو کون آئے نے پیر آئے نے اچھا پھر بچی کو بڑے آرام نال پوچھتی بچی چھوٹی چھ سات سال دی عمر اگوں آندی ہے جی میں گل پوچھاں تے غصہ تے نہ کرو گے آندے نے نہیں پتر پوچھ آندے نے دسو پیر کینوں آندے نے انہاں آخیا چلا ٹور تینوں ماواں بچی دا بازو پکڑیا بچی نے ڈول اپنا اتنے رکھ دیتا بچی نے بازو پکڑیا اس نوجوان بزرگ بزرگاں نے ہاتھ پکڑیا تو بچی نوں نال لے کے نا پیران دے کول جا کے سامنے کھڑے ہو کے آندے تھی یہ جڑے سونی داڑھی سونا چہرے تے حسن انہاں نوں پیر آندے نے ہن بچی کہندی ہے بابا جی میں تہانوں گل پوچھاں کو ساتھ نہ کرو گے پیر ہی آندے نے بچی یہ بول آندی بابا جی یہ دسو اے جڑے انہاں مجمع اکٹھا ہوئے ہے انہاں نوں کی آندے نے آپ نے فرمایا پتر انہاں نوں مرید آندے نے بولو صحیح گل بڑی مزے اچا بولو ذرا سبحان اللہ آندھی ہے کہ جی تھی وہ تمہیں پیر آدھے نے تو یہاں مرید آدھے نے آدھے نے بالکل حضور ایک گل دسو آپ نے فرمایا پوچھ آدھی حضور یہ پیر کنوں آدھے نے تو مرید کنوں آدھے نے آپ نے فرمایا جڑا کدی کدی پھس جائے انہوں مرید آدھے نے جڑا سر تے پہنچ جائے انہوں پیر آدھے نے آئے ہائے جڑا نہیں بولیا بہت کی کرا ہے جڑا کدی کدی پھس جائے اوکھا ویلا آ جائے پریشانی آ جائے انہوں مرید آدھے نے تو جڑا سر تے ٹائم ٹائم پہنچ جاؤ مشکلیں حل کر دین کرنیاں تے اللہ نے وینا وسیلہ بن جان انہاں نوں پیر آندے نے بچی نے آکھیا بابا جی واقعی گل پکی ہے تے بابے ری آندے نے گل پیٹا پکی ہے آندی پھر بابا جی یہ میں تہاڈی مرید نہیں بنا تے تسی میرے پیر بنو آپ نے فرمایا پہلا کلمہ رسول اللہ دا پڑھ سبحان اللہ تے پھر تو بن میری مرید نہیں تے پھر کدی آندی بابا جی کہ میرے نال وعدہ کرو جے کدی میرے تے اوکھا ویلا آیا تے میرے سر تے پہنچو گے آپ نے فرمایا تھی یہ ضرور پہنچاں گا ٹھیک ہے ضرور کلمہ پڑھایا کلمہ پڑھیا بچی نے بیت ہو گئی گھر ٹر گئی تھوڑی دیر گزری بادشاہ وقت دا بادشاہ وہ محل وچ ڈیوٹی لگ گئی بچی دی نوکرانی دے طور تے ہن بچی محنت مشقت کردی ہے رزق کماندی ہے گھر لے جاندی ہے ہن جدوں کوئی کسے دا نسبت والا ہو جائے نا
ਫਿਰ ਦਿਨ ਫੇਰਨੇ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਂਦੇ ਨੇ ਜਿਹੜੇ ਘਰ ਅੱਗੇ ਬੇਬਰਕਤਾਂ ਹੋਣ ਨਾ ਜਦੋਂ ਨਿਸਬਤ ਵਾਲਾ ਹੋ ਜਾਏ ਨਾ ਫਿਰ ਬਰਕਤਾਂ ਵਧਣ ਲੱਗ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਫਿਰ ਘਰ ਵਿੱਚ ਲੰਗਰ ਦੀ ਵਸਤ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ ਹੁਣ ਬੱਚੀ ਜਿਹੜੀ ਹੈ ਦਿਨ ਬ ਦਿਨ ਉਹਦਾ ਉੱਤੇ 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 ਜਿਹੜੇ ਬੜੇ ਬੜੇ ਪੁਰਾਣੇ ਸਨ ਨਾ ਨੌਕਰ ਚਾਕਰ ਹੈ ਉਹ ਸਾਰੇ ਥੱਲੇ ਅਤੇ ਇਹ ਬੱਚੀ ਦਾ ਅਹੁਦਾ ਉੱਚੇ ਉੱਤੇ ਅਤੇ ਜਦੋਂ ਫਿਰ ਤੁਹਾਨੂੰ ਪਤਾ ਜਿਹੜੇ ਪੁਰਾਣੇ ਹੁੰਦੇ ਨੇ ਨਾ ਕਿਧਰੇ ਵੀ ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਹ ਵਾਰਾਂ ਨਹੀਂ ਗੱਲ ਖਾਂਦੀ ਸਾਡੇ ਨਾਲ ਬਾਅਦੋਂ ਵੀ ਆਵੇ ਉਮਰ 'ਚ ਵੀ ਨਿੱਕੀ ਹੋਵੇ ਸਾਡੇ ਨਾਲ ਉਹਦਾ ਵੀ ਉੱਚਾ ਹੋ ਜਾਏ ਇਹ ਗੱਲ ਵਾਰਾ ਨਹੀਂ ਖਾਂਦੀ ਹਸਦ ਉਹ ਬਿਮਾਰੀ ਹੈ ਜਿਹੜੀ ਬੰਦੇ ਨੂੰ ਅੰਦਰੋਂ ਅੰਦਰ ਮਾਰ ਛੱਡਦੀ ਹੈ ਬੰਦੇ ਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਹੈ ਹਸਦ ਆਉਣ ਲੱਗ ਗਿਆ ਹੁਣ ਉਹਨਾਂ ਨੇ ਕੀ ਕੀਤਾ ਬਾਦਸ਼ਾਹ ਦਾ ਹਾਰ ਗਾਇਬ ਕੀਤਾ ਅਤੇ ਇਲਜ਼ਾਮ ਬੱਚੀ 'ਤੇ ਲਾ ਛੱਡਿਆ ਹੁਣ ਬੱਚੀ ਨੂੰ ਪੁੱਛਿਆ ਸਾਰੇ ਹਵਾਰੀ ਜਿੰਨੇ ਨੌਕਰ ਚਾਕਰ ਸਾਰਿਆਂ ਬੱਚੀ ਦੇ ਖਿਲਾਫ਼ ਗਵਾਹੀ ਦਿੱਤੀ ਅਤੇ ਬੱਚੀ ਹੁਣ ਇਕੱਲੀ ਸੀ ਵਿਚਾਰੀ ਇਹਦੇ ਕੋਲੋਂ ਕੋਈ ਮੁਤਮਇਨ ਨਾ ਹੋਇਆ ਬਾਦਸ਼ਾਹ ਬੱਚੀ ਨੂੰ ਸਜ਼ਾਏ ਮੌਤ ਦਾ ਹੁਕਮ ਸੁਣਾ ਦਿੱਤਾ ਕਿ ਬੱਚੀ ਨੂੰ ਸਜ਼ਾਏ ਮੌਤ ਹੋਣੀ ਹੈ ਅਤੇ ਬੱਚੀ ਦਿਲ ਹੀ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਸੋਚ ਨਹੀਂ ਦਈਏ ਭਈ ਚਲੋ ਜੇ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਸਜ਼ਾਏ ਮੌਤ ਦੇ ਛੱਡੀ ਹੈ ਤਾਂ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਮੈਂ ਵੀ ਮੁਰਸ਼ਿਦਾ ਮਾਲੀ ਹਾਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜੇ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਦੇ ਛੱਡੀ ਹੈ ਤਾਂ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ ਫਿਰ ਮੈਂ ਵੀ ਮੰਨਣ ਵਾਲੀ ਹਾਂ ਮੈਂ ਵੀ ਮੁਰਸ਼ਿਦਾਂ ਵਾਲੀ ਹਾਂ ਅਤੇ ਮੈਂ ਵੀ ਨਿਸਬਤ ਵਾਲੀ ਹਾਂ ਬੱਚੀ ਦੀ ਅੱਖਾਂ ਉੱਤੇ ਪੱਟੀ ਬੰਨ ਕੇ ਬਾਦਸ਼ਾਹ ਨੇ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਕਿ ਬੱਚੀ ਨੂੰ ਮਹਿਲ ਦੀ ਛੱਤ ਦੇ ਉੱਤੇ ਲੈ ਜਾਓ ਜਾ ਕੇ ਬੱਚੀ ਨੂੰ ਧੱਕਾ ਮਾਰਿਆ ਜੇ ਬੱਚੀ ਨੂੰ ਮਹਿਲ ਦੇ ਉੱਤੋਂ ਥੱਲੇ ਸੁੱਟ ਦਿਆ ਜੇ ਆਪੇ ਹੀ ਬੱਚੀ ਮਰ ਜਾਏਗੀ ਇਹਨੂੰ ਪਤਾ ਲੱਗ ਜਾਵੇਗਾ ਕਿ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਮਹਿਲ ਦੀ ਚੋਰੀ ਕਿੰਝ ਕਰੀ ਦੀ ਹੈ ਜਦੋਂ ਬੱਚੀ ਦੀ ਅੱਖਾਂ ਉੱਤੇ ਪੱਟੀ ਬੰਨ ਗਈ ਹੈ ਜਦੋਂ ਬੱਚੀ ਦੀ ਅੱਖਾਂ ਉੱਤੇ ਪੱਟੀ ਬੱਜ ਗਈ ਹੈ ਜ਼ਹਿਨ 'ਚ ਵੀ ਖਿਆਲ ਆਇਆ ਜਦੋਂ ਮੈਂ ਜਾ ਰਹੀ ਸਾਂ ਇੱਕ ਮੈਨੂੰ ਅੱਲਾ ਦਾ ਫਕੀਰ ਮਿਲਿਆ ਬਜ਼ੁਰਗ ਮਿਲਿਆ ਉਹਨਾਂ ਨੇ ਆਖਿਆ ਸੀ ਬੇਟਾ ਪੀਰੋਂ ਨੂੰ ਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਔਖੇ ਵੇਲੇ ਸਿਰ ਤੇ ਪਹੁੰਚ ਜਾਏ ਜਿਹੜਾ ਪਰੇਸ਼ਾਨੀ ਵੇਲੇ ਸਿਰ ਤੇ ਪਹੁੰਚ ਜਾਏ ਹੁਣ ਮੈਂ ਆਵਾਜ਼ ਮਾਰ ਰਹੀ ਹਾਂ ਅੱਜ ਜਿੰਨੇ ਵੀ ਤੁਸੀਂ ਬੈਠੇ ਹੋ ਕੋਈ ਕੈਲੀਅਮ ਵਾਲਾ ਸ਼ਰੀਫ ਦਾ ਮੁਰੀਦ ਹੈ ਕੋਈ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਦਾ ਮੁਰੀਦ ਹੈ ਕੋਈ ਦਾਤਾ ਸਾਹਿਬ ਮੁਰੀਦ ਹੈ ਕੋਈ ਖਵਾਜਾ ਸਾਹਿਬ ਦਾ ਮੁਰੀਦ ਹੈ ਮੈਂ ਗੋਲੜੇ ਵਾਲਿਆਂ ਦਾ ਮੁਰੀਦ ਹਾਂ ਮੈਂ ਲਜਪਾਲ ਪੀਰ ਸਿਆਲ ਦਾ ਨੌਕਰ ਹਾਂ ਹੁਣ ਮੈਂ ਆਪਣੇ ਪੀਰਾਂ ਨੂੰ ਯਾਦ ਕਰਾਂਗਾ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਪੀਰਾਂ ਨੂੰ ਯਾਦ ਕਰੋਗੇ ਉਹ ਬੱਚੀ ਆਉਂਦੀ ਏ ਬਾਬਾ ਜੀ ਆਪੇ ਹੀ ਵਾਅਦਾ ਕੀਤਾ ਸਾਜੇ ਜਦੋਂ ਔਖਾ ਵੇਲਾ ਆਏਗਾ ਮੈਂ ਤੇਰੇ ਸਿਰ ਉੱਤੇ ਪਹੁੰਚ ਜਾਵਾਂਗਾ ਹੁਣ ਬਾਬਾ ਜੀ ਜਿਹੜੇ ਨੇ ਕਾਬਲ ਤੋਂ ਵਾਪਸ ਬੁਖਾਰਾ ਸ਼ਰੀਫ ਆ ਗਏ ਨੇ ਹੁਣ ਕਿਤੇ ਹਿੰਦੁਸਤਾਨ ਦਾ ਸ਼ਹਿਰ ਬੁਖਾਰਾ ਅਤੇ ਕਿਤੇ ਅਫਗਾਨਿਸਤਾਨ ਦਾ ਸ਼ਹਿਰ ਕਾਬਲ ਬੱਚੀ ਨੂੰ ਸਜ਼ਾਏ ਮੌਤ ਹੋ ਗਈ ਜਦੋਂ ਬੱਚੀ ਨੂੰ ਲੈ ਕੇ ਸੀੜੀਆਂ ਚੜ ਬੱਚੀ ਨੇ ਪਹਿਲੀ ਸੀੜੀ ਉੱਤੇ ਕਦਮ ਰੱਖਿਆ ਆਪਣੇ ਪੀਰ ਨੂੰ ਆਵਾਜ਼ ਮਾਰੀ ਇਹ ਪੀਰ ਜੀ ਅੱਜ ਆਇਆ ਜੇ ਅੱਜ ਤੁਸੀਂ ਨਾ ਆਏ ਲੋਕਾਂ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਤਾਨੇ ਦੇਣੇ ਨੇ ਮੈਂ ਗੁੱਡੀ ਹੱਥ ਡੋਰੇ ਸੱਜਣ ਦੇ ਹਾਲੇ ਤੱਕ ਮੇਰਾ ਪੀਰ ਨਹੀਂ ਆਇਆ ਜਦੋਂ ਬੱਚੀ ਨੂੰ ਲੈ ਕੇ ਮਹਿਲ ਦੀ ਛੱਤ ਉੱਤੇ ਚੜ ਗਏ ਨੇ ਬੱਚੀ ਪੀਰ ਨੂੰ ਆਵਾਜ਼ ਮਾਰ ਰਹੀ ਹੈ ਇਹ ਪੀਰ ਜੀ ਅੱਜ ਆਇਆ ਜੇ ਅੱਜ ਤੁਹਾਡੀ ਮੁਰੀਦ ਨੇ ਤੇ ਔਖਾ ਵੇਲਾ ਆ ਗਿਆ ਅੱਜ ਪਰੇਸ਼ਾਨੀ ਦਾ ਵੇਲਾ ਆ ਗਿਆ ਹਜ਼ਰਤ ਗ੍ਰਾਮੀ ਤਵੱਜੋ ਚਾਹਨਾ ਬੱਚੀ ਦੀ ਅੱਖਾਂ ਦੇ ਅੱਗੇ ਪੱਟੀ ਬੱਜੀ ਹੋਈ ਹੈ ਬੱਚੀ ਨੂੰ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ ਕੌਣ ਆ ਰਿਹਾ ਕੌਣ ਜਾ ਰਿਹਾ ਬੱਚੀ ਚੀਖਾ ਮਾਰਦੀ ਹੈ ਪਈ ਨਾਲੇ ਦਿਲ ਹੀ ਦਿਲ ਦੀ ਅੰਦਰ ਆਪਣੇ ਪੀਰ ਨੂੰ ਆਵਾਜ਼ਾਂ ਪਈ ਮਾਰਦੀ ਹੈ ਜਦੋਂ ਬੱਚੀ ਨੂੰ ਮਹਿਲ ਦੀ ਛੱਤ ਉੱਤੇ ਲੈ ਕੇ ਗਏ ਨੇ ਬੱਚੀ ਨੂੰ ਧੱਕਾ ਮਾਰਿਆ ਬੱਚੀ ਦੀ ਚੀਖ ਨਿਕਲ ਗਈ ਹੈ ਹੁਣ ਜਦੋਂ ਬੱਚੀ ਨੂੰ ਧੱਕਾ ਮਾਰਿਆ ਮਹਿਲ ਦੀ ਛੱਤ ਦੇ ਉੱਤੋਂ ਧੱਕਾ ਮਾਰਿਆ ਇਹ ਲੋਕ ਬੱਚੀ ਕਹਿੰਦੀ ਹੈ ਮੈਨੂੰ ਇੰਝ ਮਹਿਸੂਸ ਹੋਇਆ ਮੈਂ ਜਿਵੇਂ ਕਿਸੇ ਦੇ ਹੱਥਾਂ ਉੱਤੇ ਆ ਕੇ ਡਿੱਗੀ ਹਾਂ ਮੈਂ ਜ਼ਮੀਨ ਉੱਤੇ ਨਹੀਂ ਡਿੱਗੀ ਮੈਂ ਕਿਸੇ
ਤੇ ਹੱਥਾਂ ਤੇ ਡਿੱਗ ਪਈਆਂ ਜਦੋਂ ਮੈਂ ਹੱਥਾਂ ਤੇ ਡਿੱਗੀਆਂ ਜਦੋਂ ਮੈਨੂੰ ਧੱਕਾ ਮਾਰਿਆ ਮੈਂ ਕਿਸੇ ਦੇ ਹੱਥਾਂ ਤੇ ਆ ਕੇ ਡਿੱਗੀਆਂ ਜਦੋਂ ਮੇਰੀ ਅੱਖਾਂ ਤੋਂ ਪੱਟੀ ਪਰਾਂ ਹੋਈ ਏ ਮੈਂ ਸਾਹਮਣੇ ਵੇਖਿਆ ਮੇਰਾ ਪੀਰ ਆਇਆ ਮੇਰਾ ਪੀਰ ਆਇਆ ਵੇ ਪੀਰਾਂ ਨੇ ਮੈਨੂੰ ਥੱਲੇ ਨਹੀਂ ਡਿੱਗਣ ਦਿੱਤਾ ਅੱਗੋਂ ਬੱਚੀ ਹੈਰਤ ਨਾਲ ਪੁੱਛਦੀ ਏ ਏ ਬਾਬਾ ਜੀ ਏਡੀ ਦੂਰ ਏ ਬੁਖਾਰਾ ਏਡੀ ਦੂਰ ਏ ਕਾਬਲ ਇੰਨਾ ਸਫ਼ਰ ਕਰਕੇ ਕਹਿੰ ਜਾਏ ਓ ਅੱਗੋਂ ਪੀਰਾਂ ਦੇ ਨੇ ਇਹ ਬੇਟਾ ਜੇ ਤੂੰ ਚੁਬਾਰੇ ਤੋਂ ਥੱਲੇ ਆਉਣ ਲੱਗਿਆ ਜੇ ਤੂੰ ਦੇਰ ਨਹੀਂ ਲਾਈ ਤੇਰੇ ਪੀਰ ਨੇ ਬੁਖਾਰੇ ਤੋਂ ਆਉਣ ਲੱਗਿਆ ਦੇਰ ਕੋਈ ਨਹੀਂ ਲਾਈ ਆਨੇ ਨੇ ਬੱਚੀਏ ਅੱਲਾਹ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਯਾ ਅਲੀ ਜ਼ਿੰਦਾਬਾਦ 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 ਤਵੱਜੋ ਤਵੱਜੋ ਆਉਂਦੇ ਨੇ ਪੁੱਤਰ ਜੇ ਤੂੰ ਚੁਬਾ ਰਹੇ ਹੋ ਥੱਲੇ ਆਉਣ ਲੱਗਿਆ ਦੇਰ ਨਹੀਂ ਨਾ ਲਾਈ ਤੇ ਮੈਂ ਉੱਥੋਂ ਇੱਥੇ ਆਉਣ ਲੱਗਿਆ ਦੇਰ ਨਹੀਂ ਲਾਈ ਗੱਲ ਇਹ ਵੇ ਮੰਨੋ ਪਾਣੀ ਪੀਓ ਪੁੰਨ ਕੇ ਅਤੇ ਮੁਰਸ਼ਿਦ ਫੜੋ ਚੁਣ ਕੇ ਪੀਰ ਫੜਨਾ ਉਹ ਫੜੋ ਜਿਹੜਾ ਸਖੀ ਹੋਵੇ ਬਾਦਸ਼ਰਾ ਹੋਵੇ ਸ਼ਰੀਅਤ ਚੱਲਣ ਵਾਲਾ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਸ਼ਰੀਅਤ ਦੀਆਂ ਹੱਦਾਂ ਨੂੰ ਤਰੋੜਨ ਵਾਲਾ ਹੋਵੇ ਕਦੀ ਪੀਰ ਨਾ ਫੜਿਆ ਜੇ ਜਿਹੜਾ ਪੀਰ ਨਜ਼ਰਾਨੇ ਮੰਗਣ ਵਾਲਾ ਹੋਵੇ ਕਦੀ ਪੀਰ ਨਾ ਫੜਿਆ ਜੇ ਹਾਂ ਕਦੀ ਨਾ ਫੜਿਆ ਜੇ ਪੀਰ ਨੂੰ ਅੱਲਾ ਆਪ ਸਖੀ ਹੈ ਅੱਲਾ ਹਮੇਸ਼ਾ ਉਹਨੂੰ ਪਸੰਦ ਕਰਦਾ ਜਿਹੜਾ ਸਖੀ ਹੋਵੇ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੀ ਅਤੇ ਵੱਡੀ ਨਿਸ਼ਾਨੀ ਇਹ ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ ਕਿ ਹਵਾ ਵਿੱਚ ਉੱਡੋਏ ਜਾਂ ਅੱਗ ਮੂੰਹ 'ਚ ਪਾਏ ਤਾਂ ਫਿਰ ਕਵਲੀ ਹੁੰਦਾ ਇੰਝ ਨਹੀਂ ਹਜ਼ੂਰ ਮੀਆਂ ਸ਼ੇਰ ਮੁਹੰਮਦ ਸ਼ਰਕਪੁਰੀ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਤਾਲਾ ਲਏ ਆਏ ਹਾਏ ਹਾਏ ਆਪ ਨਾ ਆਪ ਦੇ ਕੋਲ ਇੱਕ ਬੰਦਾ ਆ ਗਿਆ ਚੈੱਕ ਕਰਨ ਵੀ ਕਈ ਆ ਜਾਂਦੇ ਨੇ ਨਾ ਆਉਂਦਾ ਚਲੋ ਮੈਂ ਕੋਲ ਰਹਿੰਦਾ ਵਾਂ ਅਤੇ ਜੇ ਮੈਨੂੰ ਪੀਰਾਂ ਦੀ ਕੋਈ ਅੱਛੀ ਗੱਲ ਲੱਭੀ ਤਾਂ ਮੈਂ ਫਿਰ ਮਰੀਦ ਹੋ ਜਾਵਾਂਗਾ ਇੱਕ ਸਾਲ ਪੂਰਾ ਰਿਹਾ ਆਪ ਦੇ ਕਦਮਾਂ 'ਚ ਸਾਲ ਲੰਘਿਆ ਨਾ ਤਾਂ ਚੱਲਾ ਆਉਂਦਾ ਹੁਣ ਮੈਂ ਚੱਲਣਾ ਵਾਂ ਵਾਪਸ ਹਜ਼ੂਰ ਮੀਆਂ ਸ਼ੇਰ ਮੁਹੰਮਦ ਸ਼ਰਕਪੁਰੀ ਆਪ ਦੇ ਪਤਾ ਸੀ ਮੈਂ ਅੱਗੇ ਗੱਲ ਕੀਤੀ ਹੈ ਵਲੀ ਉਹ ਹੁੰਦਾ ਜਿਹੜਾ ਦੋਵਾਂ ਜਹਾਨਾਂ ਦੀ ਹਰ ਚੀਜ਼ ਦੀ ਖਬਰ ਰੱਖਣ ਵਾਲਾ ਹੋਵੇ ਆਪ ਨੂੰ ਨਾ ਉਹ ਬੇਲੀਆ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਇੱਧਰ ਚੱਲਾਂ ਹਜ਼ੂਰ ਘਰ ਚੱਲਾਂ ਫਿਰ ਮੈਂ ਤੂੰ ਉਹਦੇ ਮੁਰੀਦ ਹੋਣ ਆਇਆ ਸੈਂ ਆਂਦਾ ਮੈਂ ਨਹੀਂ ਆਉਣਾ ਆਪ ਨੇ ਫਿਰ ਮੈਂ ਕਿਉਂ ਆਂਦਾ ਹਜ਼ੂਰ ਤੁਹਾਡੇ ਕੋਈ ਕਰਾਮਤ ਦੀ ਕੋਨੀ ਦਿਸੀ ਤੁਹਾਡਾ ਵੀ ਕੋਈ ਕਰਾਮਤ ਨਹੀਂ ਨਜ਼ਰ ਆਈ ਆਪ ਨੇ ਫਿਰ ਮੈਂ ਗੱਲ ਸੁਣ ਜਿੱਦਣ ਦਾ ਆਇਆ ਕੋਈ ਐਸਾ ਕੰਮ ਵੇਖਿਆ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਸ਼ਰੀਅਤ ਦੇ ਖਿਲਾਫ ਹੋਵੇ ਬੋਲੋ ਤਾਂ ਸਹੀ ਨਾ ਯਾਰ ਕੋਈ ਐਸਾ ਕੰਮ ਦੱਸ ਜਿਹੜਾ ਸ਼ਰੀਅਤ ਮੁਸਤਫਾ ਦੇ ਖਿਲਾਫ ਹੋਵੇ ਆਂਦਾ ਜ਼ਰੂਰ ਨਹੀਂ ਆਪ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸਭ ਤੋਂ ਵੱਡੀ ਮੇਰੀ ਕਰਾਮਤ ਹੈ ਆਈ ਹੋਰ ਕਰਾਮਤ ਤਾਂ ਮੇਰੇ ਕੋਲ ਕੋਈ ਨਹੀਂ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇਹ ਗੱਲ ਸੁਣ ਕੇ ਆਪ ਦਾ ਮੁਰੀਦ ਹੋ ਗਿਆ ਸੀ ਹੈਂ ਅਸੀਂ ਉਹਨਾਂ ਦੇ ਮੁਰੀਦ ਹਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀਆਂ ਅਸਰ ਦੀਆਂ ਸੁਨਤਾਂ ਛੁੱਟ ਜਾਣ ਅਤੇ ਜ਼ਾਹਰਾ ਦਾ ਬਾਬਾ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਉਂਦਾ ਖਾਬੇ 'ਚ ਮੇਰਾ ਨਬੀ ਆਪ ਆ ਕੇ ਫਰਮਾਉਂਦਾ ਗੋਲੜਿਆ ਰਿਹਾ ਪੀਰਾ ਮੇਰੇ ਅਲੀ ਕੀ ਗੱਲ ਅੱਜ ਅਸਰ ਦੀਆਂ ਸੁਨਤਾਂ ਨਹੀਂ ਪੜੀਆਂ ਹਜ਼ੂਰ ਬਸ ਅਤੇ ਮੈਂ ਨਾ ਕਿਆ ਭਾਗ ਕਿਆ ਮੁਕੱਦਰ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਅਸਰ ਦੀਆਂ ਸੁਨਤਾਂ ਰਹੀਆਂ ਤਾਂ ਸਰਕਾਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਉਣ ਜਾਂ ਇਸ਼ਾ ਦੀਆਂ ਸੁਨਤਾਂ ਗੈਰ ਮੁਕਦਾ ਜਿਹੜੀਆਂ ਨੇ ਉਹ ਰਹਿ ਜਾਣ ਤਾਂ ਸਰਕਾਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਉਂਦੇ ਨੇ ਅਤੇ ਮੇਰੀ ਸਲਾਹ ਐਂਡ 'ਤੇ ਆ ਕੇ ਨਾ ਹੁਣ ਗੋਲੜੇ ਵਾਲੇ ਪੀਰ ਦਾ ਇਹ ਕਲਾਮ ਜਿਹੜਾ ਕਿਉਂਕਿ ਪੀਰਾਂ ਦੇ ਨਿਸਬਤ ਨਾਲ ਹੀ ਮਹਿਫਲ ਏ ਸ਼ਾਨੇ ਉਲੀਆ ਅਤੇ ਐਂਡ 'ਤੇ ਹੁਣ ਵਲੀ ਦੇ ਕਲਾਮ ਦੇ ਦੋ ਤਿੰਨ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹ ਕੇ ਅਤੇ ਆਪਣੀ ਗੱਲ ਜਿਹੜੀ ਉਹਨੂੰ ਅੱਗੋਂ ਸਲਾਮ ਪੜ੍ਹਨੇ ਆ ਤਾਜਦਾਰ ਗੋਲੜਾ ਪੀਰ ਮੇਰੇ ਇਸ਼ਾਰਾ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਤਾਲਾ ਲੈ ਆਪਣੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਚਿਹਰਾ ਵੇਖਿਆ ਵੇਖ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ ਮੁੱਖ ਚਲਦੇ ਬਦਰ ਸ਼ਾਸ਼ਾਨੀ ਬਈ ਤੁਹਾਡਾ ਜ਼ਿਹਨ ਹੈ ਕਿ ਬਸ ਕਰੀਏ ਜੇ ਕਹਿੰਦੇ ਹੋ ਕਿ ਮੈਂ ਹੋਰ ਪੜ੍ਹਾਂ ਤਾਂ ਫਿਰ ਨਾ ਪੜ੍ਹੋ ਅਤੇ ਸਾਰਿਆਂ ਪੜ੍ਹਨਾ ਸਾਰਿਆਂ ਪੜ੍ਹਨਾ ਬੁਲੰਦਬਾਦ ਨਾਲ ਪੜ੍ਹਨਾ ਮੁੱਖ ਜਲਦੀ ਬਦਰ ਸ਼ਾਸ਼ਾ ਇਹ ਮੁੱਖ ਜਲਦੀ ਬਦਰ ਸ਼ਾਸ਼ਾਨੀ ਇਹ ਮੱਥੇ ਜਮ ਕੇ ਦਿਲਾ ਨੂਰਾਨੀ ਇਹ ਮੱਥੇ ਜ਼ੁਲਫ ਤੇ ਅੱਖ ਮਸਤਾਂ
تقریر کراں ہو سکدا میرا ایک لفظ بھی قبول نہ ہوے سارے گج کے بولو میں نہیں تے نہ صحیح ہو سکدا کسے بچے دے منہ وچوں نکلیا لفظ میرے نبی نو پسند آ جائے ہو سکدا کسے نوجوان دے منہ وچوں نکلیا لفظ میرے نبی نو پسند آ جائے ہو سکدا بچے دے یا کسے بزرگ دے منہ وچوں نکلیا لفظ میرے نبی نو پسند آ جائے جدو رات جدو ایتھوں جائیے محفل ختم ہوئے اپنے اپنے بستر اندر جا کے لیٹیے جدو اکھا بند ہو جان سارا دا بابا تشریف لے آئے میرا نبی آ کے فرماوے اگے مسجد وچ بہ کے میرے حسن دیا گلاں پیا کردا سا لے میں آ گیا وا ہن مینوں سامنے رج رج کے ویکھ لے تے کوئی پتہ نہیں کدے منہ وچوں نکلی دعا قبول ہو جائے سارے بولو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اس صورت نو میں سبحان اللہ آخری شعر ہے سبحان اللہ ما اجمل کا سبحان اللہ ما اج کا ما احسن کا ما اکمل کا اگے کی آندے نے کتھے میرے علی کتھے تیری سنا کتھے میرے علی جنہاں دیاں کدی اثر دیاں سنتا نہیں چھٹیاں جنہاں کدی عشاء دیاں سنتا نہیں چھڈیاں او تے اے پے آندے نے کتھے میرے علی ایک ملہ بے نمازی بد امال سیاکار گناہگار مجرم ہو کے آندا میں تے نبی کو ورگے میں کہ ملہ جی جنہاں دیاں کدی اثر دیاں سنتا قضا نہیں ہویا تا ادھر کولڑا ورگے پے آندے نے کتھے میرے علی کتھے تیری آ کتھے میرے علی کتھے تیری سنا گستاخ کھیا کتھے جائیڑیاں سارے بزرگاں نوں گل نہیں بزرگاں نوں معافی ہے بقایا سارے انج ہاتھ چکو ذرا بزرگاں دی خیر ہے بقایا ہاتھ چکو ذرا سارے ذرا تو بلند آواز نال بول سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تعالی تواڈے میری سب دی حاضری قبول فرمائے جنہیں بھی تسی ایتھوں لگ کے انج وچ ہی میں جنہیں بھی دوروں نزدیکوں جتھوں بھی تشریف لے آئے نے مہماناں نے گھر میں تشریف لے آئے نے یا جڑے آ کے اپنی حاضری لگوا کے چلے گئے نے اللہ تعالیٰ سب دا آنا مل بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول فرما دے قبول فرمائے اج دی محفل دا اج دی محفل دا جڑا تہانوں سبق ہے کی ہے پانی پیو جنہاں نوں یاد ہے پانی پیو تے مرشد پھڑو پیر دی کرامت کیڑی ویکھنی ہے کہ پیر غیر شرع کم نہ کرے پیر دی کرامت ویکھنی ہے اج دا سبق ہے اللہ تعالیٰ نے سب نوں عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین
شادی نماز تو لگ کے ہون تک جتنا بھی کلمہ کلام ذکر و اذکار صحیح پڑھا گیا اپنی بارگاہ دے اندر قبول فرما آمین اس پاک کلام دا ثواب نبی کریم صلی اللہ تعالی عنہ تنقیدتن پیش کرنے مولا قبول و منظور فرما آمین نبی کریم صلی اللہ تعالی علیہ والہ وسلم دے توسل دے نال جتنے بھی اس دنیا فانی تو لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھنے والے صحیح العقیدہ چلے گئے نے مولا سب دی بارگاہ اندر پیش کرنے قبول فرما آمین خصوصا بالخصوص اس بستی رہن والے اس بستی وچ رہن والے بھائی تو فیلی صاحب انہاں دے بھائی جو کہ اس دنیا فانی تو پردہ کر گئے نے مولا سب دی بارگاہ اندر ہدیتن تحفتن پیش کرنے قبول فرما قرآن پاک دے ایک ایک لفظ دی برکت عظمت ترجاہ دا واسطہ انہاں دے گناہاں نو معاف فرما کے انہاں نو جنت دے باغ وچ انہاں دی قبر نو جنت دا باغ بنا مولا کریم لا تداد رحمت اندر نزول فرما قبر میں جانے والی ہر مشکلات بلی یاد آفات نزول فرما مولا کریم جڑے مہمان نے گرامی بزرگ بچے دور و نزدیک و تشریف لے آئے نے مولا سب دی خالی چوریاں اپنی رحمت اندر نال بھرپور فرما مولا کسے نو کوئی لالچ نہیں تیرے گھر وچ بیٹھے ہیں صرف ایکو ہی لالچ ہے زہرا دا بابا راضی ہو جائے مولا کریم سانو سارے نو پکی سچی سرکار دی غلامی اور محبت عطا فرما مولا کریم جڑے اس مسجد امام صاحب قاری صاحب اور دور و نزدیک علماء تشریف لے آئے نے مولا کریم انہاں دا سایہ تدیر ساڈے سراں تے قائم اور دائم فرما پاکر خلوص و محبت ملک عباس صاحب مولا انہاں نو صحت والی لمبی زندگی عطا فرما دین دے نال انہاں دیاں وابستگیاں نو تا قیامت آباد اور شاد فرما مولا کریم سانو ساریاں نو پکی سچی سرکار دی غلامی اور محبت عطا فرما جتنے بھی بیمار نے مسجد اندر یا گھران دے اندر یا جتھے بھی کوئی بیمار ہے مولا تینو سیدنا زین العابدین بیمار کربلا دا واسطہ بیمار نو شفائی کاملہ اجلا عطا فرما مولا کریم مقروضہ نو قرضے تو رہائی عطا فرما تنگ دستاں دی تنگ دستی نو دور فرما مولا کریم بے اولاداں نو نیک صالح سونے صحت والی زندگی والی اولاد عطا فرما جنہاں نو اولاد عطا فرمائیے مولا انہاں دے اولاداں نو نیک اور صالح بنا قرآن دا قاری اور نماز دا نمازی بنا جڑی اس مسجد دی انتظام مولا انہوں نے دن دگنی رات چگنی ترقی عطا